واجہ دگہ سوال است، سوال اش انت کہ لہتیں مردم شپا واب گندی، واب توکا جو ترسی یا کہ وت نماز نوانی، سجیں علاقہ مردم لوٹیں لوگا کہ من قرآن خوانی کنی، سورہ یاسین بوانیں، قرآن بوانیں، مست آسانی ببیت۔ اے مردمانی بارہ اسلام چی گوشی؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگر خواب دی، بدیں خوابے دیتے، سمجھے نا، تو خواب لہتے و انسان کجام خیالات توکا بری بری بی، پدا واپسی ہما خیالات وابے گندی۔ جی۔ یکے ساریا ترسگا ہیں، پدا واب کپ، پدا ہمائی ہما ترس وڑیں وابے گندی۔ ہاں۔ تو اے حقیقت نہیں۔ ہما، جی۔ ہما حالت، بیداری حالت، ہمیں حال فکر توکا یا پدا واب ہما فکر توکا ات۔ جی۔ اے ہچ قسم نقصان ہی نہ دا۔ جی۔ سمجھے نا؟ البتہ اگر ہنچو ایک خرابیں وابے دی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، خرابیں وابے دی تو پد رہتے، سمجھے نا؟ یا برے وتی چپیں کشا، سیت اعوذ باللہ من الشیطان الرجیم بگوش، توک بجا، سمجھے نا؟ پدا پادا اگر خرابیں وابے، جی۔ دو رکعت وان، سمجھے نا؟ و پدا ہمیں خرابیں وابے خرابیا چہ اللہ پناہ بلوٹ کہ اللہ منا چہ وابے خرابیا پناہ بدے، جی۔ تو انشاءاللہ اللہ تعالی آیا نقصان نہ دا۔ اے عمل چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہے، مارے حکم داتا کہ اے وڑ بکنے۔ جی۔ ایک من نماز نہ کناں، من بدیں وابے دین، من مہلوکا لوٹائنا، اجتماعی بیائے سورہ یاسینا وانے، اے چہ کجا آورتا؟ نہ صحابیاں کتا، نہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا گوشتا، اور نہ چشیں عبادتے ہا بغیر صلاۃ الجماعت، نماز جماعت کا اجتماعی طور پر مردم وانیتے۔ جی۔ باقی دیکھ ہچ عملے نہیں کہ ما شما یا اجتماعی کنیں، یا اجتماعی ذکر کنیں، یا اجتماعی قرآن وانی کنیں۔ اے تمام، تمام بدعتاں چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے ثابت نہ۔ جی۔ ہما کہ ثابت ہے، ہما یا بکنیں۔ سمجھے نا؟ اور نماز ہر وقت بکنے، قرآن ہر وقت تو وت بوانے، قرآن باید روزانہ تو وت بوانے، ہر وقت بوانے۔ جی۔ سمجھے نا؟ قرآن وانے تو شے اللہ ثواب منا منی ماتا دوئیں ہم، بلے تئی تو وانگا لہتے علماء شی تو ادا وتی ماتا شامل کنے گون جائز ہیں۔ جی۔ وتی میتا، وتی مردگا، بلے تو وت وانگا اللہ اے ثوابا کہ منی ماتا منا محنت کتا قرآن وانینتا، منی پتا محنت کتا منا قرآن وانینتا۔ اے نیکیں عمل من کنگا، من اے نیکیں عمل ثواب منا، منی پتا، منی براتا، منی دوستاں بدے، اے جائز ہیں بعض علماء نزدیکا۔ بعض گوشی اے صرف تئی جند واسطہ، البتہ تئی دعا اللہ تعالی قبول کن اے حقا۔ جی۔ بلے ایک ما سمجھے نا، میتا وتی زندہ قرآن نہ وانتا، ما ہم دیکھ ٹیما قرآن نہ وانن، آئی مرگ خاص ٹیما ملایاں جمع کنن، بیائے قرآن خوانی کن اجتماعی، یکے میں اجتماعی جند ہو بدعتے، یکے اے وقت ء پدا خاص قرآن وانگ اے طریقہ ہو بدعتے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں۔ جی۔ اور اللہ نبی فرمائیں، کل محدثۃ بدعہ، ہر نوکیں چیزے کہ آ من نہ کتگ، دگریا جوڑ کتا، جی۔ آ بدعتے۔ و ہر بدعت گمراہی، اور ہر گمراہی توکا جہنم ء گا بائن۔ بجا ثواب آ کہ تو وت دین توکا اضافی ترا کئے اضافی اے آرڈر ترا کئے آتا کہ عمل ثواب ہے، ترا کئے گوشتا؟ جی۔ ثواب ہے و نہ ثواب ہے عمل کنگے مارا پیغمبر ء گوشتا، اللہ تعالی ء گوشتا۔ جی۔ چاہاں چی ثبوت نیست، من چہ وتا ایک عمل جوڑ کناں، آئی گوشاں ثواب ہے۔ تو اے بدعتے شمار بی، ایشی بجائے منا ثواب ء گناہ فانگ بی۔ البتہ قرآن ہر ٹیما وت وانا۔ جی۔ سمجھے نا، اجتماعی طور پر نا۔ جی۔ اجتماعی سمجھے نا، مصیبتی آ گپت، ہر چیزی آ گپت، ایوکا قرآن بوان اللہ کرا دعا بلوٹ۔ جی۔ سمجھے نا؟ اے باقی اے ثبوت ہچ نیست کہ منا واب یا من قرآن یا مردگی یا من اجتماعی قرآن وانی بکنا، اے تمام بدعت۔ واجہ ہمیں سوال کہ دیما بری واسطہ کہ منی جندے جو استیں مردے پون کتے من گوشتگا۔ من پون کو من گو شک چے کنگا، گوشی یک مردے انو قرآن شریف یک جزے آرتا مار داتا۔ یعنی آئی منتے منتا کہ یا اللہ منی یہ کار بی من قرآن شریف وانی۔ صحیح نہ، وت نو یک جزے بارے وانی، نیم جز وانی، پورے علاقے توکا یک یک جزے بار کنگے قرآن۔ شما بوانتے بیگا پتا کائی من یکیں جو استیں جزا بری قرآن شریف لگا۔ اے جائز ہے؟ ہمشی گوشن بدعت نہ، بدعت ہیں جی۔ اے چہ کجا، اے عمل چہ کجا ثابت ہے؟ آیا پیغمبر گوشت، اگر چین دلیلی ہے ہمارے پیش بدارے۔ آیا صحابہ کرام اے وڑیں عملے کو، چہ عملے ہا صحیح سند، جی۔ بلکہ بس ضعیفیں سندے ہا صحیح سند مارا پیش بدارے۔ آیا میں امام حنیفہ رحمۃ اللہ علیہ، امام شافعی، امام مالک، احمد حنبل چانچے کیا اے عمل ثبوتی ہا کہ ترا سمجھنا قرآن یا جزے جزے کیا بدے اجتماعی مہلوکا بگا بوانے اور پدا منی ہما مصیبت سمجھنا۔ جی۔ اے وڑیں فضولیں نذر منک ہم جائز نہیں۔ جی ہاں۔ سمجھے نا، نذر اگاں تو من خیرات بہ من۔ خیرات۔ سمجھے نا، غریبیا فائدے رسیتے۔ جی ہاں۔ سمجھے نا، ایک ما مہلوکا جمع کنا، ذکر و اذکار و سمجھے نا، قرآن وانی کنا، اے درو بدعت شمارا۔ جی ہاں۔ ہچ قسم ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ جی ہاں۔